بسم الله الرحمن الرحيم. فانكحوا ما طاب لكم من النساء مثنى وثلاث ورباع، وإن خفتم ألا تعدلوا فواحدة أو ما ملكت أيمانكم، ذلك أدنى ألا تعولوا. وآتوا النساء صدقاتهن نحلة، فإن طبن لكم عن شيء منه نفسا فكلوه هنيئا مريئا. آمنت بالله، صدق الله مولانا العظيم. درود شریف۔ اللهم صل على سيدنا مولانا محمد وبارك وسلم۔ الصلاة والسلام عليك يا رسول الله وعلى آلك وأصحابك يا نبي الله۔ الصلاة والسلام عليك يا خاتم النبيين وعلى آلك وأصحابك يا مكين قلوب المؤمنين۔ الصلاة والسلام عليك يا نور من نور الله وعلى آلك وأصحابك وأهل بيتك يا سيدي يا محمد رسول الله۔ مشائخ عظام، صاحبزادہ والا شان، پیر طریقت، رہبر شریعت، منبع فیوض و برکات، حضور قبلہ خواجہ پیر عبدالکریم باروی صاحب دامت فیوضہم، آپ اپݨی نشست صدارت تے براجمان ہن، تشریف فرما ہن۔ قبلہ استاذ العلماء، فخر المدرسین، قبلہ استاد محمد قاسم باروی صاحب، آپ اپݨی نشست تے تشریف فرما ہن۔ دولہا صاحبان، اللہ کریم ذات پاک آپ دی ازدواجی زندگی کوں مبارک فرماوے، نظر بد توں محفوظ فرماوے، شریراں دے شر توں بچاوے۔ آقا کریم علیہ الصلوۃ والسلام دی سیرت، سرکار دے فرامین اور سرکار دیاں سنتاں دے مطابق اللہ زندگی گزارݨ دی کامل توفیق نصیب فرماوے۔ اللہ کریم دی ذات پاک مقدس کلام دے اندر ارشاد فرمایا، فانكحوا ما طاب لكم من النساء، پس تساں نکاح کرو انہاں عورتاں نال جیڑھیاں عورتاں وچوں تہاکوں عورتاں پسند آون۔ اللہ رب العزت دی ذات پاک نے جیڑھا نکاح کرݨ دا حکم ݙتے نا، وحدہ لا شریک دی ذات پاک کوں انسان دی فطرت دا علم ہے کہ انسان جس وقت معاشرے دے اندر رہندے، معاشرے وچ پروان چڑھدے، معاشرے دا حصہ بݨدے، معاشرے دے اندر اپݨی زندگی کوں بسر کریندے، تاں اوندی نگاہ، اوندی اکھ کہیں ایسی حسین اور رنگین شے دے نال اٹک ویندی ہے، جتھاں انسان معاشرے دے اندر بعض دفعہ کہیں بدنامی دا سبب بݨ ویندے اور ہمیشہ واسطے اوندی عزت دے اتے داغ آندن اور لوگ اوندی شخصیت دے اتے انگلیاں چیندن، اعتراض کریندن۔ وحدہ لا شریک دی ذات پاک نے بندے کوں اختیار ݙتے۔ اللہ دی ذات پاک نے فرمایا، اگر توں ہمیشہ واسطے ایں معاشرے دیاں ڳالھیں توں بچݨا چاہنے، اعتراض توں بچݨا چاہنے، تنقیداں توں بچݨا چاہنے اور لوگاں دیاں ڳالھیں توں اپݨی زندگی کوں محفوظ کرݨا چاہنے، ڈھیر سارا عرصہ تیں زندگی دے اندر گزار گھدے، ہݨ باقی معاشرے دے اندر تیں ڈھیر سارا زندگی دا لمحہ گزارنے، اگر توں اپݨی زندگی کوں محفوظ کرݨا چاہنے نا، تے ول میں خالق دی ذات پاک دا حکم ہے، توں کہیں دی عزت کوں خراب نہ کر، اور اپݨی چادر کوں وی محفوظ کر، اپݨی جان کوں وی محفوظ کر، ول ایویں کر، فانكحوا، توں نکاح کر چا۔ آقا کریم علیہ الصلوۃ والتسلیم دی ذات پاک دی خدمت وچ صحابہ کرام نے عرض کیتا، فداك أبي وأمي يا رسول الله صلی اللہ علیہ وسلم، اگر نکاح کروں تاں کیہو جہی عورت ہووے جیندے نال نکاح کیتا ونڄے؟ آقا کریم دی ذات پاک نے پنج شرطاں ارشاد فرمائیاں۔ سرکار دی ذات پاک نے فرمایا، اگر تساں نکاح کرݨا چاہندے وے نا، تے ول إذا صلت المرأة خمسها، اوں عورت نال نکاح کرو جیڑھی پنج وقت نماز پڑھدی ہووے۔ بظاہراً انسان دے سامݨے تے ہک نماز دا ناں آندے، مگر جس ویلے کوئی انسان ایندے اندر نظر عمیق دا مطالعہ کریندے تاں سب توں پہلے جیڑھی چیز نظر آندی ہے نا، او پاکیزگی ہے۔ جیڑھی عورت اللہ دی پاک جناب دے اندر ہر ویلے سر بسجود رہوے اور اپݨے جسم کوں پاک رکھے اور اللہ دی پاک بارگاہ دے اندر سجدہ ریز ہووے اور اوندے دل وچ اللہ کریم دی ذات پاک دا اتنا ݙر ہووے، اگر میری نماز چک ڳئی، میں نماز نہ پڑھ سڳم، کل قیامت آلی وار میں رب دی پاک بارگاہ وچ کیویں جواب ݙیساں، حاضر کیویں تھیساں، اللہ دی جناب وچوں میں سرخرو کیویں تھی سڳساں؟ او چاہے مرد ہے، چاہے عورت ہے، ہر ویلے ہکا کوشش کریندے کہ میں اپݨے جسم کوں، اپݨے تن کوں، اپݨے بدن کوں، اپݨے لباس کوں پاک رکھاں۔ اور جیلے ایہو جئی کوئی کاملہ عورت جیڑھی اپݨے جسم کوں اتنا پاک رکھدی ہے، اللہ کریم ذات پاک نے فرمایا، انہیں اپݨے جسم کوں تاں پاک رکھے، اور انہیں اپݨی جبین کوں اللہ دی پاک بارگاہ دے اندر جھکا ݙتے۔ پر تہاکوں اے پتہ ہے، ایں عورت دا ایں جہان دے اندر تاں کوئی عزت نہ کریسی، مگر نبی دی نگاہ مبارک وچ ایندی عزت کیا ہے؟ آقا دی ذات پاک نے فرمایا، اگر تساں نکاح واسطے کوئی عورت چݨنا چاہندے وے تاں ول ایہو جئی عورت پسند کرو جیڑھی پنج وقت نمازی تاں ہووے۔ نوکری والے تاں سارے پسند کریسن، چلدی پھردی تاں سارے ہی پسند کریسن۔ اڄ کل دے معاشرے دے اندر تاں ہر کوئی اوکوں پسند کریندے، میں گھر ٻیٹھا رہواں، کما کے اندر ݙیوے۔ چلو ٻیا ہی کجھ نہ، کہیں دا کوئی اے ٹی ایم دا بݨایا ہی ہووے، ٻیا ہی کجھ نہ، چلو 14,000 دا مہینے بعد گھن ہی آوے۔ میں تاں متعین ہوں، میں کما ہی نہیں سڳدا، چلو کوئی ایہو جئی تاں ہووے۔ وے جݙݨ دا اساں آقا کریم دی ذات پاک دی شریعت کوں پس پشت اچ رکھے، گھر آباد ہن؟ تباہ و برباد تھی چکے ہیں۔ معاشرے اچ عزت کینی، لوکیں اچ عزت کینی، وسیب اچ عزت کینی، برادری اچ عزت کینی۔ اوندی وجہ کیا ہے؟ کہ اساں آقا کریم دے پاک فرمان کوں کنڈ دے پچھوں سٹا ہوئے، سرکار دے فرمان تے عمل کرݨا ہی چھوڑ ݙتے۔ اوویں ݙیکھو چا تاں ساݙے ورگا کوئی مسلمان ہی کینی، ساݙے ورگا کوئی غلام ہی کینی، ساݙے ورگا آقا کریم دی ذات پاک دا تابعدار وی کینی۔ مگر آقا دی ذات پاک نے فرمایا، تساں ازدواجی زندگی اچ قدم رکھدے پئے وے، ہݨ اتھاں تہاݙی پسند نہ چلسی، اتھاں پسند آمنہ دے لال دی چلسی۔ اگر میں مصطفیٰ کریم دی ذات پاک دی پسند کوں ݙیکھݨا چاہندے وے، انہاں پسند وچوں پہلی پسند ہے، اے ݙیکھو جیندے نال تساں نکاح کرݨا چاہندے وے، کیا او نمازݨ ہے؟ چلو، اساں تاں آقا کریم دی ذات پاک دے ہیں فرمان کوں اگر ہیں نماز آلی کیفیت اچ ݙیکھوں چا، تے جیڑھی ساݙی بہن، ساݙی بیٹی، ساݙی بہو ہک گھر دے اندر آندی ہے تاں او پہلی ݙینہواری بیوٹی پارلر توں تھی کے آندی ہے، تے میرے خیال دی اوندی کوشش اے ہوندی ہے کہ میں ݙو ترے ݙینہوار تاں منہ دھوواں ہی نہ۔ جیویں میں دھوندی پئی ہاں، میرے خیال دے نیچرل کلر تاں تشریف گھندے آندا ہی پئے۔ سب توں پہلے اے جتنا کجھ اے علامات شروع تھی چکے ہن۔ اڄ تاں میرے خیال دے روڈاں دے اتے چلدے ہیں اساں، روڈاں دے اتے بڑے تجربے ہن۔ کوئی میرے خیال دے 2-3 کلومیٹر دا گھر ایہو جیہاں کائنی جیڑھے گھر دے ٻاہروں نہ لکھا کھڑا ہووے کہ اے بیوٹی پارلر ہے۔ اے بیوٹی پارلراں دی زیادہ اضافہ کیوں تھی چکے؟ اے مشیناں کیوں کھل چکے ہن؟ اے دکاناں کیوں کھل چکے ہن؟ اݙے اݙے دے اتے اے بلائیں کیوں آ چکے ہن؟ دین کولوں دوری دا ٻہوں وݙا سبب ہے۔ اڄ مرد وی ایویں ہے، مرد کوں وی پتہ ہے، گھوٹ کوں وی پتہ ہے۔ گھوٹ تاں نہ، چلو اساں تاں موضوع لائی کھڑے ہیں، ورنہ تساں گھٹ تاں تساں ڳئے نہیں ٻیٹھے۔ تساں تاں میرے خیال دے ہک دفعہ جیلے حمام وچوں حجامت بݨوا تے تشریف گھندے ہو، میرے خیال دے ݙو ݙینہوار تاں تساں منہ تے چھٹا نہیں وے مریندے ہو، نہ ہووے کہ نہیں، کلر ساݙا لہہ نہ ونڄے۔ حضرت عبیدہ بن جراح آقا سئیں دی خدمت اچ عرض کیتا، یا رسول اللہ، قیامت دا میدان ہوسی، نفسی نفسی دا عالم ہوسی، تمام انبیاء کرام دیاں امتاں ہوں میدان دے اندر جمع ہوسن، مگر آقا اتنی مخلوق جو میدان قیامت دے جمع ہوسی، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، تساں اپݨے غلاماں کوں کیویں سنڄاݨیسو؟ آقا کریم ذات پاک فرمایا، میرے غلاماں دی سنڄاݨ سوکھی ہوسی۔ صحابہ نے عرض کیتا، یا رسول اللہ، کیویں ہوسی؟ آقا کریم ذات پاک نے فرمایا، قیامت آلی ݙینہوار میرے غلاماں دے اعضاء وضو والے ایویں ودے چمکدے سن جیویں چوݙویں دا چن ودا چمکدے۔ مگر شرط کیا ہے کہ اعضاء ہوندے چمکسن جیڑھا ایݙے وضو ہے کائنا۔ اساں بڑے اٻاہلے ہوندے ہیں نکاح خواں، نکاح پاوݨ واسطے۔ گھوٹ سارے کولوں زیادہ اٻاہلے ہوندے۔ او گھوٹ ایں وجہ واسطے اٻاہلے ہوندے نے بھئی جلدی جلدی کم نبڑیج ونڄے۔ اساں ایں وجہ واسطے اٻاہلے ہوندے ہیں، اڄ کل شادیاں دا ساکوں وی رش ہے، چلو ایݙوں میں جھانبا مار گھناں تے اوݙوں جھانبا مار گھناں۔ مگر قاضی صاحب، میں تاں اڄ تک کائنی ݙٹھا بھئی قاضی صاحب نکاح پاوݨ توں پہلے گھوٹاں کوں آکھے، ونڄو اے، پہلے وضو کرو۔ چلو تساں ایݙے عمراں والے ٻیٹھے وے، بابے ٻیٹھے وے، بابیاں کول معافی، جیڑھے ٻیٹھے وے نا 25 توں رکھ تے 45 سال تک، انہاں چھوہراں نال میں مخاطب تھی تے ہک بات پچھݨا چاہنا، تساں اپݨی عمر اچ کوئی تجربہ ݙٹھے؟ کیا گھوٹ ایݙا فرشتہ ہے، ایندا وضو ترٹدا ہی کائنی؟ اوئے بے وضو تھی تے جیڑھا حجاب قبول کریندا پئے تے کلمہ پڑھدا پئے، جیندی زندگی دی ابتدا ہی بے وضو ہووے، اور جیندے بچے دی ابتدا وی بے وضو ہووے، اوئے نسل کیہو جیہی ڄمسی؟ اوئے مرزا کتا ڄمسی لعنت اچوں۔ جتھاں وضو ناں دی شے وی کائنی۔ یارو، ساݙے کجھ بابیاں دے طریقے ایسے ہن، او جیلے زمین دے اندر بج سٹیندے ہن، پہلے وضو کریندے ہن، ہل چوہیندے ہن تاں وضو کریندے ہن۔ اڄ او نام کتھے؟ آقا دی ذات پاک 1400 سال پہلے ݙسے، او تہاکوں پیر احمد دا توں بج کھڑا سٹوا۔ اساں میلاد سݨݨ آئے ٻیٹھے ہیں، سئیں دا ذکر سݨݨ آئے ٻیٹھے ہیں، جیڑھی حالت وچ اساں آئے ٻیٹھے ہیں، او تاں ول ساکوں پتہ ہے، روڈ تے کھڑے ہاسے، اڄاں کہیں نہیں آیا؟ او آکھے کہیں نہیں آیا۔ او آکھے آ ڳئے۔ او آکھے ڄلو، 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 ڄلو۔ کتھے وضو؟ نہ ذکر سݨݨ اچ وضو، نہ نکاح پاوݨ اچ وضو، نہ بچے دی ابتدا وچ وضو۔ ٻال کیہو جیہاں ڄمسی؟ کتھے شریعت نام دی کوئی شے؟ اے تاں ایہو شکر ہے تہاݙے اتے، اللہ کریم ذات پاک دا تہاݙے اتے وݙا کرم ہی وے، خدا دی قسم ہے کہ اڄ بعض کوئی علماء ساݙے سامݨے ودن جیڑھے ساکوں وعظ و نصیحت کریندے ودن، خوف خدا دا پیغام ݙیندے ودن، محبوب دی شریعت دا راہ تہاکوں ݙکھیندے ودن۔ اڳوں آوݨ والا وقت اوکھا ہی وے، پتہ نہیں ساݙے ٻالاں نال کیا بݨسی۔ چپ دے تالے تہاکوں ہی لڳدے ویندن تے چپ دے تالے ساکوں ہی لڳدے ویندن، جندرے تہاکوں ہی لڳدے ویندن تے جندرے ساکوں ہی لڳدے ویندن۔ سارے بندے ایہو کجھ آکھ ݙتے، اوئے تساں ہی چپ کرو، اوئے مولویاں تساں ہی دھاڑ دھاڑ ہݨ گھٹ گھٹو، تساں ہی ذری چپ کر ونڄو۔ اے معاشرہ جݙے ویندے اݙاہیں ونڄݨ ݙیوائے، پر ہک بات یاد رکھائے، جݙݨ علماء حق دیاں آوازاں ݙیوݨے بند تھی ویسن، ول یاد رکھائے فتنے دے دروازے کھل ویسن۔ اڄ کوئی نہ کوئی بندہ ودے وے، اڄ کوئی نہ کوئی ہک جوان ودے وے جیڑھا حق دی آواز ݙیندا ودے وے۔ اے سچی برکت یا کاملین ولیاں دی ہے یا وقت دے علماء دی ہے۔ آقا کریم دی ذات پاک دی خدمت وچ حضرت عبیدہ سئیں کیا عرض کیتا، یا رسول اللہ، قیامت دے میدان وچ وضو والے اعضاء کیوں چمکسن؟ آقا کریم ذات پاک نے فرمایا، میݙا غلام پہلے وضو کریسی، وضو والا پاݨی جتھوں تک ویسی۔ صحابی رسول ہن، آقا کریم ذات پاک دے غلام ہن، سرکار دے تابعدار ہن۔ آقا سئیں دی پاک بارگاہ چ عرض کریندن، یا رسول اللہ، اے ول جیڑھا رنگ دا کالا بلال ہے، اے ہی چمکسی؟ آقا دی ذات پاک فرمایا، سارے دا نور گھٹ ہوسی، پر میݙے بلال دا زیادہ ہوسی۔ تو پتہ چل ڳیا قیامت دے میدان دے اندر وضو دی اتنی برکت ہے کہ اعضاء وی چمکسن۔ اور آقا کریم ذات پاک اعضاواں کولوں پہچاݨ گھنسن کہ اے میں محمد دا غلام ہے۔ تاں نماز توں پہلے کیا تھیندے؟ کیا تھیندے؟ جیلے وضو تھیندے نا، تے اعضاء کیا تھی ویندن؟ پاک۔ اور ول بندہ نماز دی تیاری کریندے۔ تاں آقا کریم ذات پاک صرف لفظ ہکو فرمائے، مگر اوندے اندر راز کتنے ہیں۔ صحابہ نے عرض کیتا، یا رسول اللہ، ول ݙوجھی شرط کیڑھی ہے کہ اساں اوں عورت نال نکاح کروں؟ آقا کریم ذات پاک نے فرمایا، ول اوں عورت نال نکاح کرائے کہ جیڑھی عورت وحصنت فرجہا، اپݨی عزت دی حفاظت کرے، اپݨے جسم کوں محفوظ کرے، اپݨی چادر تے چار دیواری دے تقدس کوں پامال نہ کرے، اپݨی عزت دی حفاظت کرے۔ تریجھی نشانی کیا ہے جیندی عورت نال نکاح کروں؟ واطاعت بعلہا۔ آقا دی ذات پاک نے فرمایا، ول اوں عورت نال نکاح کرائے جیڑھی شوہر دی تابعدار ہووے اور شوہر دی فرمانبردار ہووے۔ یہ بات یاد رکھائے، اے نہ ݙٹھا کرو سوہݨی ݙاڈھی ہے۔ ہاں، اے نہ ݙکھا وے حور دی حور ہے۔ ہاں، چمڑیاں دے چٹیاں دے پچھوں نہ مر پئے کرو، پہلے محمد دی شریعت ݙٹھی۔ اور ٻئی آقا کریم ذات پاک دا پاک فرمان ہے، سرکار دی ذات پاک فرمایا، کہیں دا حسن ݙیکھ کے نکاح نہ کرائے۔ حسن کب تک رہسی؟ آقا دی ذات پاک نے فرمایا، ول نسب ݙیکھ تے ہی نکاح نہ کرائے۔ تریجھی بات، آقا کریم ذات پاک نے فرمایا، مال ݙیکھ کے نکاح نہ کرائے۔ اڄ جتنے نکاح پئے تھیندن، سارے انہاں تریہاں چیزاں دے اتے تھیندے پن۔ ہر کوئی ایہو کجھ ٻیٹھا سمجھدے، یار میں اپݨے توں اچے لوکاں نال نکاح کراں، چلو ٻیا ہی کجھ نہ، جہیز تاں زیادہ آسی، مݙی تاں زیادہ آسی، سامان تاں زیادہ آسی، کیا کریسوں؟ جیلے میاں بیوی دے درمیان اخلاق، محبت ہی نہ ہوسی، ایں مال کوں کیا کریسوں؟ اور مال کب تک رہسی؟ ہک نہ ہک ݙینہہ ایں مال کوں دیمک، سیوی، سسرا لڳ ویسی، ختم تھی ویسی۔ تیں تاں نکاح کیتا ہئی مال دی وجہ نال، اڄ مال کتھے؟ ایندا مطلب ہے ہوس پرست ہے، نفس پرست ہے، شہوت پرست ہے، پر محبوب دی شریعت دا پابند۔ اگر کہیں شخص نے ایں بنیاد دے اتے نکاح کیتے وے، اے بات یاد رکھائے، سب لذتاں مل ویسن، پر محمد دی سنت دا ثواب۔ حسن کب تک رہسی؟ آخر اس حسن سدا تاں نہیں رہندا نا۔ ہک وقت آسی، جھریاں تاں پوسن نا، ماس تاں لٹکسی تاں، ٻڈھیپا تاں آسی تاں، کمر تاں جھکسی تاں، حسن تاں ماند تھی ویسی۔ کیونکہ حضرت سیدی مولا علی مشکل کشا، شیر خدا، تاجدار حلقہ رضی اللہ تعالیٰ عنہ دا قول مبارک ہے۔ آپ فرمائے، ترے چیزاں اللہ کریم ذات پاک ہر کہیں کوں زندگی وچ ہک دفعہ ݙیندے، ول نہیں ݙیندا۔ حضور پہلی چیز آپ نے فرمایا، حسن اللہ ہک دفعہ ݙیندے، ول نہیں ݙیندا۔ جوانی ہک دفعہ ݙیندے، ول نہیں ݙیندا۔ پیو ماء ہک دفعہ ݙیندے تے ول نہیں ݙیندا۔ مال ݙیکھ کے کہیں نال نکاح نہ کرائے۔ حسن ݙیکھ کے کہیں نال نکاح نہ کرائے۔ اور تریجھی چیز، اچا خاندان ہے، ایں اچے خاندان کوں ݙیکھ کے نکاح نہ کرائے۔ آپ فرمائے، ول کیڑھی بنیاد دے اتے میں نکاح کراں؟ آقا کریم ذات پاک نے فرمایا، ول نکاح کرݨا چاہنے تاں ول محمد دی شریعت کوں ݙیکھ کے نکاح کر۔ اڄ سرکار دی شریعت کتھ ہے؟ ہیں کلمہ پڑھݨ والے، آقا دے غلام ہیں، سرکار دے تابعدار ہیں، مگر او نظام اڄ ساݙے اندر کتھ ہے؟ دین کولوں اتنا دوری اساں اختیار کیوں چا کیتی ہے؟ جیڑھا ہی ݙیہدے، سب توں پہلے اے ݙیہدے، ٻال کریندا کیا ہے؟ تے سارے ایہو کجھ آکھ ݙتا، ٻال تاں ہک مزدور ہے۔ میں کہیا، ول مزدور ہے، ول ساݙی تاں دھی پڑھی لکھی ہے۔ ایندا مطلب ہے پڑھی لکھی او مزدور واسطے پسند کائنی۔ باپ اوندا چناؤ نہیں کرݨا چاہندا۔ آہدے ہائی کوالیفائیڈ میݙی بچی ہووے، ہائر ایجوکیٹڈ ہووے، تے میں اوں ہک لیبر قسم دے ٻال دے نکاح دے اندر اپݨی بیٹی کوں ݙیواں، میں اپݨی بچی دا، اپݨی اولاد دا مستقبل خراب کرݨا چاہنا؟ چلو اگر ہائر ایجوکیٹڈ ہی ہے، او تعلیم کیڑھی ہے بݨائی ودی ہے؟ اسلامی ہے یا یہودی ہے؟ جے اگر تعلیم ہے اسلامی، تاں ول کنا باپ ایہو جیہاں سوال نہیں کریندا۔ او آہدے شکر دے الحمدللہ، اللہ دی ذات پاک نے غربت ݙتی ہے نا، کوئی ݙر نہیں، اخلاق تاں اعلیٰ ہے نا، پیار تاں ہے نا، محبت تاں ہے نا۔ جݙݨ ہک بیٹی ہک غریب دے گھر دے اندر داخل تھیندی وے نا، اللہ دی قسم ہے، اے پاکاں دی سنت کوں زندہ کریندی وے۔ سب توں وݙی دنیا دے اندر امیر کبیر عورت ہئی سیدہ ام المؤمنین اماں خدیجۃ الکبریٰ۔ کتنی وݙی زمیندار، مالدار بی بی ہئی، مگر پہلا نکاح کیندے نال تھئے؟ اوں شوہر اقدس نال تھئے، جیڑھا مال دے طریقے نال برابر ہئی۔ او شوہر فوت تھی ڳیا، ݙوجھا نکاح تھیا اوندے نال جیڑھا مال دے طریقے نال برابر ہئی، مگر جݙݨ پاک بی بی the پہلا نکاح، ݙوجھا نکاح، اور بی بی دے ݙوویں گھر والے فوت تھئے، ایں پاک بی بی the جیلے تریجھا نکاح تھیا، او ذات کون ہئی؟ آمنہ دا لال ہئی۔ اور آقا کریم دی ذات پاک دے گھر دی بظاہراً کیفیت کیا ہئی؟ کیا ہک وقت دے اندر کئی کئی قسم دے کھاݨے پکدے ہن؟ کیا ہکے دسترخوان دے اتے کئی انواع و اقسام دے پھل فروٹ اوں دسترخوان تے آندے ہن؟ کئی کئی ݙینہواراں تک چولہیاں اچ بھا ہی نہ ٻلدی ہئی۔ مگر نبی دے نکاح وچ کیسی قسم دی عورت آئی ہئی، جیڑھی پورے مکۃ المکرمہ دی سرزمین دے اتے مال دار ہئی۔ اتنی مالدار بی بی، اوں پاکیزہ ذات نال نکاح کیتی جیندے گھر دے اندر سکھے طریقے نال روٹی نہیں پکدی، ٹکر ہی نہیں پکدا۔ سیدہ بی بی خدیجۃ الکبریٰ کہ جنہاں دے گھراں دے کم نوکرانیاں کرن اور جنہاں دا مال منڈیاں دے اندر ونڄے، لوگ صرف بی بی the ناں سݨ کے مال ہتھوں ہتھ خرید کر گھنن۔ ول جلے جبل نور والے پہاڑ دی غار، غار حرا دے اندر جلے پاکیزہ بی بی خود روٹی چا تے آندی ہوسی، بی بی کجھ سوچیندی تاں ہوسی، ہک وقت ہئی نوکرانیاں میݙی خدمت کرن، تے اڄ میں مصطفیٰ کریم دی ذات پاک واسطے روٹی پکا تے غار دے اندر گھن کے ویندی پئی ہاں۔ ہک وقت تاں او ہئی، اڄ اے وقت ہے۔ کہیں سہیلی نے پچھ گھدا، بی بی اے ݙسا، جیڑھی عیش و عشرت دی زندگی گزارا ہاوی، اڄ ایں کیفیت اچ ٻیٹھی ہیں، ݙسا زندگی سوکھی کیڑھی ہے؟ آپ نے فرمایا، زندگی آسان اوہا پئی گزرینی ہاں جیڑھی زندگی دی قربت آمنہ دے لال نال ہے۔ مال کوں پسند نہیں کیتا، میرے محبوب دی محبت کوں پسند کیتے۔ یارو، مال کب تک رہسی؟ سوچݨ والی بات ہے۔ کیا ہیں جائیداد دے پچھوں اساں کہیں نال نکاح کروں؟ اگر ہیں جائیداد دے پچھوں نکاح کرنے تاں ول میں تہاݙے کول پچھݨا چاہنا، ہیں ݙاج دے پچھوں نکاح کرنے تاں تہاݙے کول پچھݨا چاہنا، سیدنا حضرت مولا علی مشکل کشا سائیں دے پاک نکاح دے اندر جلے پاکیزہ بی بی تشریف گھن تے آئن، جہیز کتنا ہئی؟ مال کتنا ہئی؟ مݙی کتنا ہئی؟ سامان کتنا ہئی؟ لولاک دے مالک، جنت دے مالک، رب دی خدائی دے مالک مصطفیٰ بیٹی دے نکاح دے اندر 12 عدد چیزاں پیش کرن۔ کیا تہاݙی میݙی بیٹی دا شان اوں پاکیزہ بی بی the شان توں ودھ ہے؟ اڄ ساکوں سرکار دی سیرت نظر کیوں نہیں پئی آندی؟ یا اساں تاریخ پڑھݨی چھوڑ ݙتی یا مولویاں ݙسݨا چھوڑ ݙتے۔ اگر تاریخ پڑھݨا چھوڑ ݙتے تاں دنیا دی اخبار کوں تاں اساں پڑھ گھنے، مگر تاریخ کوں اساں کیوں نہیں پڑھا؟ اگر مولویاں ݙسݨا چھوڑ ݙتے تاں مولویاں دے ذمے اساں موضوع لایا کیوں کائنی؟ تے اڄ اگر تساں شادی دے موقع دے اتے ساکوں سݙ کے موضوع سݨدے ٻیٹھے وے تے ہݨ عمل نہ کر سڳوں، ݙساؤ تاں سہی، کمی کیندے اچ رہ ڳئی تے کسر کیندے اچ رہ ڳئی؟ تاں تہاݙے میرے مصطفیٰ کریم دی ذات پاک دا اوہی پاکیزہ فرمان، جݙݨ وی نکاح کرائے، پہلے محبوب دی شریعت کوں ݙکھائے کہ ایندے اندر محبوب دی شریعت دا نظام کتنا داخل ہے۔ ول کرائے نکاح، اور نکاح دی ابتدا زمین توں نہیں تھئی، نکاح دی ابتدا جنت اچوں تھئی ہے۔ اے جنتی رشتے ہن میاں بیوی دے، مگر اے جنتی ہوں ویلے بݨسے وے جیلے میاں بیوی دے درمیان محبت ہوسی۔ ول بھاویں میاں بیوی ککھاں دی جھوپڑی اچ رہویں، تے ول بھاویں پکھی واس بݨ تے رہویں، ول بھاویں ہر ویلے ٹردے پھردے رہویں، او ول جنت ہی وے۔ 12 منزلی کوٹھی ہووے، 40، 50 ٻاہروں نوکر چاکر کھڑا ہووے، ٹکر پاݨی کھواوݨ والا ہی کوئی ٻیا ہووے۔ اے بی بی ذرا صرف ٹھڈی مشین اچ ٻاہون تے میاں بیوی دے درمیان سکھ تے محبت تے اخلاق نہ ہووے، او گھر جہنم ہی ہے۔ کیونکہ گھر جنت اوہو بݨسی جیڑھے گھر دے اندر میاں بیوی دے درمیان نہ پیار ہوسی۔ ہائے ہائے ہائے، کیا بات ہے، سبحان اللہ۔ ہݨ تاں میرے خیال ہے شادی توں ݙوجھے تریجھے مہینے بعد او جیڑھے ݙنڈے نکلدے نے، او سارے نکل کھڑدے۔ اچھا، ول فوراً جیڑھی ہک ہوا نکلدی ہے نا، ہوا پتہ ہی کیا ہوندی ہے؟ ہوا اے کجھ ہوندی، اوئے پیرا دشمن بھڑ ڳئے۔ بھائی دشمن کیوں بھڑے؟ اوں آکھیا، اوئے پیرا اساں اݙے شادی نہ کرݨا چاہندے، تے اݙے ول ملیر مزاد جیڑھی کم کوں نبیڑی کھڑے ہن، ول اساں ویندے ویں، رشتہ کیتا جاؤ۔ ہݨ جھڳا وسدا نہیں پیا۔ اساں ول پیر تھیوسے ݙاڈھ آمدے، اساں چاتا کاغذ کالا کر تے، ایہو جیڑھا پھرا لکھ تے، تہاݙے کول 1000 روپیہ مٹور تے، ڳاں وچھا مٹور تے، اساں جیلے ݙتا، 8 ݙینہوارا تہاکوں ہی ول سختی پٹا، سکون آ ڳیا۔ پیر کوں ہݨ منجھ ݙے آیاں، اللہ کرے تے اے منجھ گھر کھڑ وے۔ اے نہیں وے کھڑدی۔ وچھا کٹا ݙے آیاں، ہݨ اللہ کریسی 20، 25 ݙیہاڑ کھڑی رہسی، کݙاہیں نہیں وے کھڑدی۔ پہلا طریقہ میں تہاکوں ݙساوݨا چاہنا، اے ݙسا جیلے شادی دی ابتدا کیتی ہاوی، کنجر نچایا ہاوی یا محمد دا میلاد پڑھایا ہاوی؟ کم دی ابتدا۔ اوئے پیرا جیلے ابتدا کیتی ہم تاں ول، او تاں ول ساکوں آپ کوں پتہ ہے، ول اوئے پیرا تساں ہی ول ذری ٻڑک تاں کھڑدے وے سٹیج اتے۔ ایمان نال اوں ویلے یار سڄݨ ٻیلی سارے کٹھے تھین، انہاں کے کلاں دے اتے مولویاں کوں سݙو، شادیاں دے اتے مولویاں کوں سݙو، ذری ذری بدلاؤ تاکہ مندوریاں آلیاں کوں پتہ لڳے۔ شادا تھئے۔ میں کہ ول ہݨ مندوریاں آلیاں کوں پتہ لڳے، وسدی نی۔ جیڑھے کم دی ابتدا کنجراں نال تھیوے، او جھڳے وسدے۔ جیندی ابتدا رب رسول دے ذکر نال تھیوے، او گھر کݙاں اڄڑدا، برباد تھیندا ہی نہیں۔ ہاں، ہائے ہائے، میݙے اللہ دا قرآن کیݙا سوہݨا ہے۔ اللہ دے ذات پاک نے فرمایا، اگر کݙاں میاں بیوی دے درمیان کوئی چپ کلاس تھی ونڄے، آواز اچی تھی ونڄے، متݨ گھر والا بد اخلاق ہووے اور گھر والی جھڳڑالو ہووے، آؤ تساں ول ایویں کرو، وَإِنْ خِفْتُمْ شِقَاقَ بَيْنِهِمَا فَابْعَثُوا حَكَمًا مِنْ أَهْلِهِ وَحَكَمًا مِنْ أَهْلِهَا إِنْ يُرِدَا إِصْلَاحًا يُوَفِّقِ اللَّهُ بَيْنَهُمَا۔ ول نکاح دے اندر کوئی وݙیرے شگݙیرے کوئی داخل کرائے۔ ہݨ وݙیرے دا کوئی ناں ریہے۔ چھوہر آپ ترݨ ٻݙݨ جوڳے تھی پن۔ ہوں اڳے ٻڈھڑ کوں ضروری ہے نا۔ ابے ہوراں کوں سارے سکریچ پئے ودن۔ سارے ابے ہوراں دا منہ جیڑھا ہݨ ٻئی طرح تھیا ودے۔ ہݨ میں جو شہر اچ ابے کوں گھن کے ونڄاں، بندے ایہو آکھدن، ایہو پیو ہے۔ تے جیویں گݙی بدلائی ہے، اے بدلا۔ مر ڳئے تیݙا کوئی؟ جب تک کہیں کم وچ بزرگ دی رضا کائنی، خدا راضی۔ کݙاں کہیں استاد کولوں ٻہہ تے پچھے وے؟ جیلے میاں بیوی دے درمیان ݙوہیں محبت، پیار، اخلاق ہی ہے پیا، ڳالھ بات ہی تھی ڳئی ہے، شادی اساں ݙو کرنی ہے۔ اے نکاح وچ گواہواں دا ہووݨا فرض کیوں ہے؟ نکاح وچ کتی گواہ ہوندن؟ او دا نکاح لکھݨ والا تھی ڳیا۔ اسلامی طریقہ ݙسو۔ نقل دا مارو چا۔ ہݨ ٻیٹھے تاں تساں پریشان ہی۔ بھئی، کم از کم شادی والی تقریر، او شادی والی تقریر تھیندی پئی۔ ہݨ میں ٻیا کلاں والی تقریر کراں۔ میں ہک جاہ تے تقریر the time نہیں ݙتا، ول ٻئے مولوی کوں سݙے نے، ول جیڑھا ٻیا مولوی ڳئے، ہوں تھݙوں آیت پڑھی، ان آیت پڑھی ہے، والعصر إن الإنسان لفي خسر۔ اوندا پیو حافظ ہے، کھڑا تھی ڳئے مولوی صاحب دے سامݨے۔ او آکھے، یار، واقعی سچی ڳالھ ہے، قرآن ہے، برکت ݙاڈھی ہے۔ پر ایندا ترجمہ بݨدے، میکوں عصر دے وقت دی قسم، انسان گھاٹے اچ۔ میں پتر کوں پیا پرنینداں اڄ۔ میں سݙے تیکوں، بھلا میݙا پتر اڄ ہی گھاٹے اچ ہے۔ اڳوں مولوی صاحب ݙاڈھا ہوندا ہے، اوں آکھے، جے فیس نہ ݙیسیں میکوں، تاں ول گھاٹے اچ راہسی۔ جے میکوں راضی کریسیں، تاں ول پتر تیݙا ہی منافع اچ راہسی۔ نکاح دے اندر ݙو فرض گواہ کیوں رکھے ڳئے؟ لڑکی آلیاں دی طرفوں تے، ہاں؟ اچانک چا ݙسیم بھئی اے فرض ہن۔ اللہ دی موجاں کیتی ودے وے تساں۔ بڑے سکھے وے، اللہ دی قسم ہے۔ بھائی وہ تہاکوں بھولے ہاسے، وہ ٹھیک ہے۔ نکاح دے اندر ہک چیز وے واجب، اور واجب وے حق مہر۔ کیا ہے؟ سارے بولو۔ شریعت آہدی حق مہر ہے 2 تولے 8 ماشے سونا۔ اچھا، چاندی۔ 2 تولے 8 ماشے چاندی، اے شریعت وچ حق مہر ہے۔ تے میرے خیال ہے تولے دی قیمت ہے چاندی 18,000۔ ہیں؟ 10,000۔ اچھا، 10,000 ہووے تولے دی، 2 تولے ہے، کتی بݨ ڳیا؟ 20,000۔ تے اتے چھی ماشے کھڑی ہے، اوندا کتی بݨ ڳیا؟ چلو اٹھا سٹھا لاؤ چا۔ سویرے ویسے میں پچھا ہے صحیح سنارے کول، 22، 23,000۔ غالباً اساں، چلو احتیاطاً آکھو چا 25,000 آ، 25,000 روپیہ حق مہر ہیوے تے ݙیوݨا واجب ہے۔ نکاح اچ اگر واجب پورا نہ تھیا تاں ٻڈھڑ آئی ہے پچھلی وار، ٻڈھڑ ݙوتریاں پوتریاں آلی آئی میݙے کولوں۔ او آکھے وے پیرا، پرنی ڳئیاں، ݙوترے پوترے تھی ڳئے نا۔ نکاح اچ لکھا نے تے کوئی 2 کلے وگھے زمین دے ݙیسوں۔ ݙوترے پوترے آلی تھی ڳئیاں، حالی تک کلے ملے کائنی نی۔ ہݨ ݙسا چا، ٻال حلال دن حرام دن؟ نکاح ودھے یا ڳیا؟ میں ول وݙے استاد صاحب ہوراں کوں فون کیتے، میں کہ استاد جی، عجیب عجیب اڄ کل مسئلے پئے آندن۔ استاد صاحب ہوراں ہک لفظ ݙاڈھا عمدہ فرمایا، فرمایا تساں ورگے مولوی آسو تاں ول مسئلے تاں عجیب آسن۔ جیڑھے نکاح دے موقع دے اتے واجب وی پورا نہ تھیوے، نکاح۔ اوئے جیڑھے مولوی صاحب ہݨ نویں مسئلے تہاݙے آ ڳئے، ساݙے ݙاݙے بابے تے نہیں سوا روپیہ ہئی۔ بابے تے لنگی چاندی کتنی قیمت دی کھڑی ہے تے سونا کتنی قیمت دا کھڑا ہئی۔ جیلے کار کرائے دے کرا تے آوے، اوں ویلے اوندے کول ریٹ پچھے وے؟ جیلے ٹینٹ لوائے وے، اوں ویلے ریٹ پچھے وے؟ جیلے تساں کرسیاں the order ݙتے، اوں ویلے پچھے وے؟ جیلے ونڄ تے دیگاں دا سامان لکھواوے، اوں ویلے پچھے وے؟ جیلے ولیمے دے خرچے کراوے، اوں ویلے پچھے وے؟ جیلے میراثی کوں ݙتے وے، اوں ویلے پچھے وے؟ جیلے نائی کوں ٻیٹھے ݙیندے وے، اوں ویلے پچھے وے؟ جیلے بھیݨی کوں پلو ٻدھائی ݙیندے ٻیٹھے وے، اوں ویلے پچھے وے؟ او جیلے کھیر پیوائی ݙیندے ٻیٹھے، اوں ویلے پچھے وے؟ جیلے جھمر اݙائی ݙیندے ٻیٹھے، اوں ویلے پچھے وے؟ جیلے سوٹی پکڑوائی ݙیندے ٻیٹھے، اوں ویلے پچھے وے؟ کنڈے پکڑوائی ݙیندے، اوں ویلے پچھے وے؟ جیلے اصل معاملہ شریعت ہے، چیکاں اتھائیں نکلدیاں۔ کہیں چیز دے بارے کہیں بابے کہیں نہیں پچھا۔ نائی کوں ݙتس، چپ کر تے چلے تے، میراثی کوں ݙتس، چپ کر تے، گݙی والے کوں ݙتس، چپ کر تے۔ مگر جݙݨ شریعت اصل دی واری آئی ہے، اتھاں چیکاں نکلن، اتھاں باکاں نکلن۔ خبردار، اگر تساں شریعت دے عین مطابق کم نہ کیتو ہے، بات یاد رکھائے، نکاح۔ 23,000، 25,000 روپیہ ہیوے حق مہر شریعت دا، او وی موجودہ ریٹ they مطابق۔ اگر ودھ ڳیا تاں ول ودھ ویسے وے۔ ہاں، متاں نہ کہے پیر ہک دفعہ ریکارڈنگ تے تساں کر گھنسو، ڳالھ ریکارڈ تھی ڳئی، ول پورا 5 سال ہکو دٻی رکھائے۔ اوئے کاکا کوئی نہ، اگر ریٹ ودھ ڳیا تاں ول ڳالھ ہی اتے پی ڳئی۔ میں پہلے تہاکوں آکھے 2 تولے 8 ماشے۔ میں قیمت نہ کہیں آکھا، قیمت موجودہ آہدا کھڑاں۔ اے تاں چلو ہے حق مہر، جیڑھا نکاح پاوݨ آوے اوندی چوکھی ہے۔ او اڄ ݙسے نہیں تہاکوں۔ ݙٹھی ڳئی۔ بیوہ تے مطلقہ دا ہیوے ادھا دینار، تے کنواری دا ہیوے 1 دینار، تے دینار ہیوے سونے دا، تے سونے دا دینار جیڑھا ہے اوندا وزن ہیوے 10 گرام۔ تے سونے دی قیمت ہے 5 لکھ۔ تے 1 تولے چ گرام ہیوے 12۔ ݙسواں چوکھی فیس ساݙی بݨسی جیڑھا نکاح پاوݨ ہے۔ جی، اساں دا ایہو کجھ آہدے نا سݙے۔ 20، 25 ہزار کتھاں؟ 4 لکھ، 4 لکھ تے 25 ہزار بݨدے وے، اوندی فیس جیڑھا نکاح پاوݨ آوے۔ بی بی سارے قانون نافذ کریندی آندی ہے، بی بی ذری ایݙے ہی ٻولے۔ میں اڄ کل بی بی کوں مشورہ ݙیندا ودا، تریجھی چوتھی محفل میں بی بی کوں آکھے، میں کہ بی بی جی، اے جو ہݨ پاکستان دے اندر طلاق دی شرح زیادہ تھیندی ویندی ہے، جیڑھا نتوخاں پتوخاں اٹھیندے فوراً طلاق ݙتی کھڑے، ذری فیس ہی ساݙی ݙسا انہاں کوں، تاکہ انہاں کوں پتہ چلے، 5 لکھ ہووے تاں ٻیا نکاح پواواں۔ او کاکا ہیندے نال ٹھیک۔ کجھ ساݙی فیس تہاکوں ݙریسی، کجھ حق مہر ݙریسی، اݙوں مہنگائی تہاکوں کھاندی ہے، اللہ کریسی، بس اے جو آسی، ہکی لنگی جنازہ ٻاہر نکلسی، ہیندے نال ہنڈسوں۔ مولوی صاحب اساں ہیں سکھے، او آکھے استاد جی نکاح پاوݨے۔ استاد صاحب آہدن میں تاں گھندا 20,000۔ نہیں، نہیں، استاد یونس کتی گھندا؟ او آکھے میں گھندا 7000۔ او آکھے کوئی نہ، طلحہ توں چوکھے گھندیں۔ او آکھے توں 1000 روپے ݙیویں جا کیا؟ اے تاں نکاح وا۔ او آکھے او کاکا، ہے تاں 1000 روپے ݙیویں۔ پرنیجو ہے۔ تے جتھاں قاضی صاحب دا قلعہ ٹھکا کھڑا ہووے 5 لکھ دا، ݙساؤ تاں سہی، انہاں دے چھرکیاں نکلسن نا۔ اوئے، ہر شے the face ہے، اساں اجائی ہیں۔ ساݙی کوئی قیمت کائنی، ساݙا کوئی مُل کائنی۔ اے ساݙی مہربانی ہے کہ اساں داݨے دی ادھار دے نکاح پا گھنے۔ تے ول جیڑھے تساں ساکوں داݨے نہیں ݙیوے، خدا پناہ ݙیوے۔ او تھریشر دے تلو والے۔ ہاں، جے ݙیندے ڳلے پھتے وے، گھر اچ تساں ایندے والا اٹھے ویلے حجامت کرویندے کھڑے۔ ستھرے ݙیو ہا تاں گھر اچ تہاݙا قدر ہی ستھرا تھیوے۔ اے نکاح کوں سوہݨا کرو۔ اور تریجھا آقا دا فرمان، سرکار دی ذات پاک فرمان، نکاح کوں مشکل نہ کرو۔ اگر نکاح کوں اوکھا تے مشکل کیتا، زنا آسان تھی ویسی۔ ہی وجہ واسطے اساں مولوی تہاݙے اتے نرم رویہ اختیار کرینے، اساں آہدے چلو کوئی ݙا نہیں، 1000 روپے ݙیسن چا کوئی ݙا نہیں۔ اٹھ تپاسیاں دی ݙیسن چا، چھوارے شارے ݙیسن۔ اساں کھک دے تے واپس آ وینے۔ تہاکوں وی پتہ لڳ ڳیا، نکاح پاوݨ تاں سوکھا ہے۔ اساں شریعت دے نظام کوں کھڑے ݙیہدے۔ نکاح کوں آسان کرو۔ آسان۔ میں پیو ماء دی خدمت اچ عرض کرݨا چاہنا، ایݙوں ٻالاں دیاں خاروں نکلن، ݙاڑھی مچھ نکلݨا شروع تھی ونڄے، تساں انہاں کوں ڈھنگو۔ اڄ کل حالات خراب ہن، رات تے 1، 1، 2، 2 بجے تک لعنتاں پیکج لا تے ٻیٹھے ہوندے۔ انہاں دے رات کوں بزنس چلدے پئے۔ ابا جی، ذری نظر رکھو اپݨے ٻالاں دے اتے، ہو نہ ہووے کݙے معاشرے اچ اساں نک کڈھݨ جوڳے نہ رہوں۔ ہما قسم دے معاشرے دے اندر لوک لہندے پئے ہوندن۔ اپݨے بچیاں دے اتے نظر رکھو، ساݙے چھوٹے چھوٹی عمر دے ٻال وݙیاں نال یاری لئی ودن۔ نظر رکھائے، میں امر دا آہدا کیا کھڑا تو۔ میں ٻالاں دا وݙا دشمن ہوساں کہ ٻالاں دے سامݨے میں سچیاں ڳالھیں پیو ماء کوں آکھ وینا، ول پیو ماء جلے دھڑکے ݙیندن، ول آہدن نہ احمد رضا کوں سݨے ہا، نہ ساکوں اے آکھے ہا۔ کیا کراں، میݙی مجبوری ہے، میں مصطفیٰ دے منبر تے کھڑا، میں ہی کہیں کوں جواب ݙیوݨے۔ نکاح کتھاں تھئے؟ جنت۔ اڄ اگر کوئی بندہ آکھ ݙیوے، احمد رضا سئیں اپݨے ٻال دا نکاح پواوݨا چاہنے، مگر جگہ کوئی جنت آلی ہووے تاں کݙاہیں نہ ونڄائے، مسیت اچ آ ونڄے۔ مگر ݙینہوار ہک مخصوص ہووے، ݙینہوار مخصوص کیا ہووے؟ ول ہووے جمعہ۔ ہائے، ہائے، ہائے۔ جمعے دی ݙینہوار ہووے، مسجد آلی جا ہووے تے ٻالاں دا نکاح۔ ہیں؟ ول برکات تاں ساریاں ملن نا، مگر نکاح پاوݨ اچ ول مرشد کامل ہی آئے ٻیٹھے ہوون تے عالم ہی آئے ٻیٹھے ہوون۔ ول جلے بندہ نکاح پاوے، ول پتہ چلے کہ ساݙی زندگی دی جیڑھی پہلی ابتدا تھئی ہئی، اور اساں زندگی دا پہلا جیڑھا دستخط کیتا ہئی، اساں رب دے گھر اچ کیتا ہئی، جنت اچ کیتا ہئی۔ اڄ اساں او سنت زندہ پئے کرینے ہیں، جیڑھی رب تعالیٰ دی ذات پاک نے بابے آدم کول کروائی۔ اڄ تاں خدا دی قسم ہے، معاشرے چ ایݙیاں بلائیں تھیاں پئین، ہاں نکلدن۔ اڄ اساں تہاکوں آہدے، اساں خود شرم کھڑے کریندے نے۔ اڳے باپ اپݨی بیٹی کوں گھر وچوں رخصت کریندا ہئی۔ اڄ مارکیٹ ہے، شادی ہال تے ٻئی حویلی چوں اپݨی بیٹی کوں رخصت کھڑا کریندے۔ مگر ہک بات یاد رکھائے، جݙݨ اپݨی بیٹی کوں گھر چوں رخصت کریندے ہاوے، اوں ویلے رنگ کجھ ٻیا ہئی۔ اڄ جݙݨ دے اساں ٻئیاں حویلیاں وچوں اپݨیاں بیٹیاں کوں رخصت کرݨا شروع کیتے، اڄ گھراں اچ انصاف آپ ݙکھائے چا، وزن کرائے چا، احمد رضا کیا آکھدا کھڑا ہے۔ ساݙے چ ہک ݙاڈھم دا رواج آیا ودے۔ جلے گھر اچوں رخصت کرینے، فوراً قرآن چا تے سر تے رکھدے، قرآن دے سائے تلے دھی ونڄے۔ سائے تلے دھی کوں ٹورݨا کمال نہیں، قرآن پڑھا تے ٹورݨا کمال ہے۔ جلے ڈھانڈیاں چ مہاڑا آیا ودا ہووے، تے ول کیا کرینے؟ قرآن مجید دا سایہ اتوں کر کھڑدے تے ڈھانڈیاں کوں لنگھا چھوڑینے۔ ڈھانڈے ہی قرآن دے سائے تلوں ٹپن۔ ساݙی دھی وی قرآن دے سائے تلوں۔ ہݨ جانور وی سایہ گھن کے ونڄے، انسان دا ٻچہ وی سایہ گھن تے ونڄے، ڈھانڈیاں تے انسان دے وچ کوئی فرق تاں رکھو۔ جݙاں ساݙی بیٹی قرآن مجید کوں پڑھ کے غیراں دے گھر وچ قرآن دی تلاوت ٻیٹھی کریندی ہوسی، غیرت مند باپ ہک لفظ آکھ ݙیسی، او آکھسی، میں نونہہ بݨا کے نہیں گھن آیا، میں اپݨی دھی بݨا تے گھن آیا، اور میݙے گھر دے اندر بندی نہیں آئی، رب دا کوئی فرشتہ۔ جیڑھے گھر وچ قرآن دی تلاوت تھیندی پئی ہوسی، رب رسول دا نام پیا گھنیندا ہوسی۔ اپݨی مختصر جئی زندگی وے کاکا، ایکوں نبی دی شریعت وچ ڈھالو، آسان تھی ویسو۔ اگر نبی دی شریعت تے نظام کوں تساں پس پشت رکھ گھدا، ہمیشہ واسطے ذلیل و خوار تھی ویسوں اور ذلالت ساݙا مقدر بݨ ویسی۔ اور اڄ اوہو مقدر ساݙا ہے پئی، اوندی وجہ ایہو کجھ ہے، ساݙے کول جتنا دین دی دوری ہے، اساں اتنا ذلیل ہے۔ اور جیندے کول اڄ وی محبوب دی شریعت دا پاس ہے اور انہاں نے نبی دی شریعت کوں اپݨے آپ دے اندر استوار کیتا ہے، اللہ دے ہتھے پاک نے فرمایا، ہمیشہ واسطے تساں لوگاں دی نظر توں بچ ویسو۔ اڄ دنیا تہاکوں جیڑھا کجھ آکھسی، تساں ایندی پرواہ نہ کرائے، تہاݙا ضامن یا خدا ہے یا آمنہ دا لال مصطفیٰ ہے۔ اللہ کریم دے ہتھے پاک سب دی حاضری کوں قبول فرماوے۔ وآخر دعوانا ان الحمد للہ رب ال